واجہ عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ چا روایتی کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اعتکاف بابتا گشتا آکے اعتکاف نندی چا گناہ یک کربی آئیا نیکی کارانی کنگے دروشما سرجمی نیکی دیگباں۔ ابن ماجہ ثواب الاعتکاف تو کہ وابی دست کنے گڑا آئیا سرجم ہم کت کنے تو وط ہما پیمی مردم بیت کنے کہ ہما پیما دگراں لوٹے بگن دے۔ تیسرا وطارا بدل بکاں او یک شرری مردمی بی بی گڑا شرری مردم وطی ورا کایا یک ہوشکین چاہتے ہچکسا آفدات نکاں ہمیں پیما یک انسانی چا تہا حالیگ بی بی کسا ہچدات نکاں ہمیں حاترہ دائمہ وشحال بیگے واسطہ ہما کارا بکاں کہ دلا سکون برسی۔ محکمی دلے واہند مدام پرشتگی مردمہ چنا او وتی ڈولا محکم کنا او آیا ہجبر کسان نلی کا